الله الرحمن الرحيم سبحان الله دوستو السلام عليكم ورحمة الله خطاب بيان مقصر نہیں مختصر جناب کی دل جوئی ہے سبحان اللہ قرآن مجید تو ایک مقام شریف کی تھوڑی جی وضاحت سبحان اللہ محترم برادرم محمد الیاس ڈھکو صاحب دے قیام گاہ سے شادی شریف کا موقع ہے اس موقع سے صرف یہ گزارش کرنا کہ ایمان دے کامل ہون دی یقینی نشانی کی قرآن مجید نے دو چیزاں بیان فرمائی سبحان اللہ ایمان دے نال پیار سے محبت دل وچ سبحان اللہ انہوں بیان کیتا ہے حبب الیکم الایمان دوسرا کفر فسق معصیت نافرمانی اللہ رسول ان تینوں دے نال دل وچ نفرت سبحان اللہ دو پیدا ہو جان تے سمجھو ایمان کم ہو جائے سبحان اللہ سبحان اللہ حبب الیکم الایمان یہ پہلی نشانی دا بیان کر رہا الیکم الکفر والفسوق والعصیان یہ دوسری نشانی دا بیان ایمان نال محبت ایمان دی ضد ایمان دا مقابل کفر فسق ماشیت انہ تینہ نال نفرت اس محبت ایمان دی محبت دا تقاضا ہے انہ تینہ نال نفرت تو یہ جس وقت دو آ جان گیا دل وچ آخر ہر کسی نو اپنے دل دا تے حال معلوم ہوندا ہے نا سب تو قریب چیز جو ہے تو وہ ہن دل وچ بندہ جھاتی مارے کہ ایمان نال میرے پیار ہے کفر تے فسق تے یعنی کفر بدکاری اور اللہ رسول دی نافرمانی اس نال نفرت ہے جے یہ دوویں پوریاں نے تے سمجھے ایمان پورا ہے تے جنیاں دوویں گھٹدیاں جان گیاں سمجھو ایمان گھٹ گیا سمجھدار ہو ایمان مومن دی صفت ہے مومن دل وچ ہوندا ہے جس لے ایمان کامل ہون واسطے ایمان دے نال پیار ضروری ہویا تے جتھے جتھے ایمان وسدا ہے
اس مومن نال بھی پیار ضروری ہویا ہن او بندہ اندازہ لگاوے کہ مومن نال میرا پیار ہے دل وچ کشش ہر مومن دے بارے جی ایمان نال پیار تو او دی نشانی مومنا نال پیار ایمان دی نشانی کامل ایمان دی نشانی ایمان نال پیار تے ایمان نال پیار دی نشانی مومنا نال پیار دوسری نشانی ہے کفر بدکاری اللہ رسول دی نافرمانی معصیت عصیان ادھر نفرت تے کفر ہوتا ہے کافر وچ جس لے کفر نال نفرت ہے تو کفر نال نفرت کامل ایمان دی نشانی تے کفر نال نفرت دی نشانی کافراں نال نفرت نہیں سمجھ رہے بالکل موٹے لفظ قرآن دے صاف یعنی ایک ادھر تفسیر وچ لکھیا کسی نے شرح وچ لکھیا خود اللہ دا فرمان سبحان اللہ اور کامل مومن ہون واسطے بندہ چھاتی مارے کہ مینوں مومن نال پیار ہے جتھے ایمان والا ویندا مینوں ایمان والے دے نال محبت ہوندی سبحان اللہ سبحان اللہ بندہ ویکھے کافراں نال مینوں نفرت ہوندی بدکار بندیاں نال میں نفرت ہوندی اللہ رسول دے نافرماناں نال میں نفرت ہوندی جے نفرت ہوندی ہے گل سمجھنا جے نفرت ہوندی ہے تے اونج ظاہری دنیا داری دے ضروریات دی وجہ نال تعلق رکھدا ہے تے سمجھے میرا ایمان کامل ہے سبحان اللہ جے کافراں وال دل چھکیندا ہے نفرت دی بجائے ادھر الفت ہے تے مومنا تو نفرت ہے پھر سمجھ لو میرے تے لعنت پی گئی ہے میں کافر ہو گیا میں مسلمان نہیں رہا سبحان اللہ مومنا نال محبت سمجھو اندر تیرے ایمان ہے کافراں نال نفرت بدکاراں نال نفرت بدکاری نال نفرت سمجھ تیرے اندر ایمان ہے تے جے معاملہ ہو جاوے الٹ مومنا نو ویکھدیاں بندہ سڑن لگ پوے آکھے مینوں اے داڑھی والے مینوں اے دین والے مینوں اے لوگ چنگے نہیں لگدے سمجھ لے کتے دا پتر کافر ہو گیا جے کافراں نو ویندیاں الفت آؤندی دل وچ شوق اٹھدا ہے ہائے ایندے نال چند لمحے گزر جان تے زندگی پڑ جائے جے کافراں تے بدکاراں بندیاں نال پیار ہوے کافراں نے بدکاراں نال دل وچ محبت الفت پیدا ہوے تے بندہ سمجھ لوے میں کافراں میں مسلمان کوئی نہیں میری گل نہیں سمجھ رہے سبحان اللہ سبحان اللہ میں تقریر واسطے نہیں بیٹھا سب قرآن مجید دی ایک آیت پاک ایک مقام پاک دا تھوڑا جا مانا مطلب جناب دے گوش گزار کر رہے ہیں سبحان اللہ قرآن تو بعد تے کوئی بیان نہیں سبحان اللہ قرآن مجید جس وقت انی وضاحت نال صاف دس رہا کامل ایمان ایمان نال پیار ہے کامل ایمان کفر نال نفرت ایمان نال پیار مومن نال پیار کرنا پینا کفر نال نفرت کافر نال نفرت رکھنی پینی تو سمجھ لو ادھر ویکھو
اگر کافران نال محبت ہو جاوے تے مومنہ نال نفرت پھر کون ہے وہ جو میں وہ کامل مومن ہے گل میری سمجھنا جو میں محبت رکھنا نالا تے نفرت رکھنا نالا کامل مومن ہے ایمیں جو الٹ بن جاوے تے پھر کامل کافر ہے اس لانتی دے پتر دے نا نماز روزے جے وہ یار قرآن نے تے گالی مقا دیتی نا اس تے اتنی وضاحت نال دس دیتا کہ کامل ایمان اے دے نال جے کامل ایمان نماز یہ وہ انہاں چیزاں نال نہیں جے اے دل جاتی مارو محبت ایمان نال ہے اور اے اللہ نے گل کیتی ہے نبی دے صحابہ او کامل ایمان والے سن کے نہیں اللہ پاک نے نبی دے صحابہ پاک لوکاں دے کامل ایمان نو انج بیان کیتا ہے حبب علیکم الایمان اللہ فرماندے اے میرے نبی دے یارو اللہ نے تواڈے دل وچ ایمان دی محبت بھر دتی اگر کوئی بدھو میرے کو پوچھے اوے حبب دا مانا محبت بھر دتی کیویں کیتے اس کمینے نوں آکھاں گا او تینوں نہ صرف ہی نہیں آندی پوری ایتھے خاصا تکفیر ہے جیسے قطع بار بار کاٹا کثرت کے ساتھ کاٹا حبابا یہ ہے باب تفعیل باب تفعیل کا خاصا یہاں تکفیر ہے مانا بنے گا اللہ فرمانا ہے نبی دے یارو اسا ایمان دا پیار بھاڑے دل وچ بھر حبابا اللہ نے بھر دیا اللہ نے ایمان دا پیار تواڈے وچ بھر دتا تے ہن سچی دسی جتھے اللہ اے کام کرے اوتھوں پھر کوئی کڈ سکدا ہے کر رہا کفر فسق عصیان کی نفرت تمہارے دل میں بھر دی ایتھے بھی اوہی لطیفہ آوے گا کہ کر رہا باب تفیل ہے تکثیر کے لیے آج بہت زیادہ مبالغے والا مان دے گا کہ نفرت بھر دیتی اگو اللہ پاک ایک گل کر کے فرما دے یہ ساڈا فضل ہے جنہوں چاہنے دے دینا ایدت اجارہ داری کسی دی نہیں ایتھے تے ایتھے اس نوتے ملکیت کسی دی نہیں میں فضل میرا جی دیتے چاہوں کھاتے اللہ اکبر مسلمانوں کامل مومن تے کامل کافر دا بیان قرآن نے دے دیتا ہن جیڑی جگہ دے سبق ملے مومنا نال نفرت دا تے کافرا نال محبت دا سمجھ لو پکے کافر تیار پہ کر دے بے شک حق زندہ زندہ باد اللہ سبحان اللہ اجلا سکولی تب کہنا سکولی تب انہاں نو مسلمانا تو نفرت انج ویکھو گے کہ دو اور انگریز نو ویکھن گے تو انہاں دا اینا عشق عقیدہ ہونا کافراں دا عشق نہ وچ ٹھاٹھا مار تے مومن بچارے تو انہاں نو بو این سکھاندن کہ اکبر الابادی فرماتے ہیں تعلیم جدید سے ہوا کیا حاصل ہاں کفر کے ساتھ جنگ جوئی نہ رہی
کفر کے ساتھ جنگ جوئی نہ رہی تے قرآن تے دستا ہے کفر نال جنگ جوئی یہی کمال ایمان دی نشانی حق سبحان اللہ زندہ باد حق اللہ اکبر و کبیر کیڑی برائی ہے جڑی کافراں وچ نہیں اللہ چلو مسلمان برے او دسو تے سی کافراں وچ کیڑی برائی نہیں جنہاں برائیاں دی وجہ نال بہانہ بنائیدا ہے کہ اے یار سانو وی چنگے نہیں لگدے نہ جائے اے بے جی اس انہاں عیباں نالوں ہزار گنا زیادہ کافراں وچ ہون تے مڑ لاک لعنت پھر نفرت مومن تو نفرت دا کیا مانا وہ معلوم ہے کفر دی نشانی ہے جڑی اتے چمکنی پئی ہے اچھا ہن غور فرمانا میں عقیدے دی گل وچ کرن لگا یہ بیان فرما کے نا کامل ایمان پھر اگے مالک تعالی فرماؤندا ہے کہ جنہاں صحابہ نو آکھیا سی نا کامل ایمان والا پھر فرماؤندا ہے اگر انہاں وچوں مومن ان طائفتان من المؤمنین نقتتلوا فرمایا جڑے اساں اتے کمال ایمان والے بندے دسے یعنی صحابہ اگر انہاں وچوں دو جماعتاں لڑ پئیں ان طائفتان من المؤمنین نقتتلوا اگر لڑ پئیں تو فاصلحوا بینہما ان میں اصلاح کرو صلح کرو ہو جائے تو ٹھیک ورنہ فإن بغت احداہما علی الاخرى اگر ایک باغی بنے اور دوسرے تے حملہ آور ہوئے تو کی کرو فقاتل التی تبغی حتی تفیع الی امر اللہ جیڑی دوسرے دے خلاف لڑ رہی اس دے نال تساں لڑو حتیٰ کہ انہوں اللہ دے حکم وال لہ ہو ایک گل کر کے پھر فرمانا انما المومنون اخوتن مومن تو صرف بھائی ہے گل سمجھنا ہوئے پچھے انہوں فرمانا ہے کامل ایمان دی نشانی ہے وے پھر اگے فرمانا ہے اے ہوئی کامل من المومنین المومنین میں جو ال ہے نا یہ عہد کا ہے اس سے مراد وہی پچھلے مومن ہیں جن کو اللہ کامل مومن کہہ چکا ہے فرمایا ایک کامل مومن ایسا جنہاں لکیا ہے اینا وچو اگر دو گروہ لڑ پین ہن مالک دسیا ہے کہ کامل مومن ایسا انہاں نو انج دا بنایا ہے کہ ایمان دی محبت اینا اج میں پائی کفر فسق عصیان دی نفرت میں پائی ہن اگے فرماندا ہے جے لڑ پین تو ایدا مطلب اے نکلیا توجہ جدوں اے لڑ پین گے آپس وچ تے پھر سمجھیا جے لڑائی ایمان دی وجہ نال ہونی ہے کفر وی نہیں ہونا فسق نہیں ہونا معاف نہ فرمانی وی نہیں ہونی جے لڑ پین گے تے ایمان دی وجہ نال لڑن گے کیوں ایمان تے سائیں نے بھر دتے کفر فسق معصیت دی نفرت بھر دتی ہے جتھے اللہ بھر دتی ہے اور جدوں لڑن گے نہ کفر واسطے لڑن گے نہ فسق دی وجہ نال لڑن گے نہ نافرمانی دی وجہ نال لڑن گے انہاں لڑنا ہے تے اپنے ایمان دی وجہ نال لڑنا ہے اس لڑائی نو آکھیا جاندا ہے اجتہادی لڑائی پھر اگے فرماتا ہے انما المؤمنون اخوۃ اس
سے لڑائی کے باوجود یہ تو بھائی بھائی ہے، سب کا اس بات پر اتفاق ہے. یہ آیتاں اشارہ فرما رہی ہیں مولا علی تے حضرت معاویہ دی لڑائی ملے اللہ نے دس دتا ہے اے دوویں پاسے ایمان سی نہ کفر سی نہ فسق سی نہ معصیت سی کفر فرو، کفر سے تو بھاگے ہیں. فرمایا منافق، پوچھا گیا حضور اب منافقون، فرمایا ان المنافقین یذکرون اللہ قلیلا وہؤلاء یذکرون اللہ کثیرا. منافق تو اللہ کو کم یاد کرتے ہیں، یہ تو بہت یاد کرتے ہیں. تو مولا علی سے پوچھا گیا حضور پھر کون ہے؟ فرمایا اخواننا بغوا علینا، یہ ہمارے بھائی ہیں جنہوں نے ہم پر بغاوت کی ہے. معلوم ہوا علی کے مقابلے میں جو آئے صحابہ وہ کامل مومن ہے. مولا علی ان کو بھائی کہتے ہیں، اللہ بھی ان کو بھائی کہتا ہے. کفر فسق معصیت سے ان کی پاکی کی مولا گواہی دیتا ہے. معلوم ہوا میں سوچتا سا ساڈے تمام اولیاء، ساڈے صلحاء، ساڈے علماء، انہیں سب نے لکھا کہ یہ میاں دوویں پاسے مجتہد سن، اجتہاد سی، اسا کسی نو برا نہیں آکھ سکتے. میں سوچتا سا یار انہاں کی دلیل لبھی ہونی، انہاں نو یہ گل کرن تے کنے مجبور کیتا ہے. قسم خدا دی جس میں اچانک قرآن کھولیا تے یہ گل جس لے سامنے آئی نا، میں کہا جی ہوئے توانو ہور کسے کی مجبور کرنا سی؟ سنیوں اور سنیاں دے پیشوا او بزرگو، توانو اللہ نے مجبور کیتا ہے، اللہ دے قرآن نے مجبور کیتا ہے، توانو رسول نے مجبور کیتا ہے، توانو مولا علی مجبور کیتا ہے. ہوں اس تو ہٹ کے اگر کوئی عقیدہ رکھے تو وہ ایک ہی صورت ہو سکتی ہے کہ وہ قرآن نہیں منتا ہونا. ہوں جیڑا سمجھے قرآن کسی وقت آنا ہے یہ نہیں، وہ تو جو مرضی بکواس کرے، لیکن جیڑا قرآن یہ سمجھتا ہے وہ تو منن سے مجبور ہو جانا ہے کہ یہ دوویں پاسے بزرگ لڑائی تو بعد بھی پکے برا نے آپس پکی مومن نے، اس لڑائی نے انہوں دے ایمان ذرا بھی فرق نہیں آن دیتا. سمجھ نہیں لگی؟ اگر دو دیکھو پورا جو کچھ ہوا، سب کا جو کچھ ہوا اس ساری کی وضاحت، ان طائفتان من المومنین نقتتل فاصلحوا بینہما، صلح کراؤ، صلح نہ ہو اگر ایک بغاوت کرے تو اس کے ساتھ لڑو. ایک کی طرف سے بغاوت ہوئی، مولا علی لڑے، مولا علی دے نال لڑ کے دوسرے صحابہ انہاں نال لڑے. ساڈا کیتا ہے جی، ساڈا کیتا ہے، ادھروں بغاوت ہوئی ہے، وہ لڑے نے، میری گل سمجھنا. لیکن کہن دے باوجود یہ کہنا فرض ہے، قرآن دی گواہی ہے کہ لڑائی دا منشا، بہت توجہ،
لڑائی دا منشا نہ کفر سی نہ فسق سی نہ معصیت سی کامل ایمان سی پھر کچھ کرن دے بعد بڑا ہون وچ کوئی فرق نہیں آیا اساں تاں کر کے دوویں گھراں نوں ایک دوسرے دے بھائی سمجھنے بولو اے جدوں دا سجدہ تو علم دین دا نکلیا سیر سکول دے مقالے نوں بڑھیا ہے سکول دی ٹٹی گوں کھان نوں نکلیا ہے انگریز دا گند ملن نوں نکلیا ہے اس وقت دی لانتا بوٹھے تے آئی ہیں عقیدہ بدلے جنا چیر سید مہر علی شاہ جیسے سن علم حاصل کردے سن شرع محمدی دا اپنے بزرگاں تو سبق قرآن دا لیندے سن قسم و ذاتی کر کے آنا جد قبضہ قدرت میری جانے وہ سنی عقیدے تو سوا کوئی اور عقیدہ رکھن دا سوچ بھی نہیں سن سکتے نہوشتا نے انگریزی بڑ بڑ دی انگریزی بک بک دی سبحان اللہ ادھر علم ہے قسم و ذات دی کر کے آنا میں مسکین حضرت صاحب دے چار دن جوڑے سے دفع کیتے میں آپ دا کما حقوق فائد نہیں حاصل کر سکتے چار دن جوڑے سے دیکھ کیتے کوئی سکول نہیں پڑھیا جن مرضی بڑے تو بڑے دنیا دے سکولی کڈ کے میرے سامنے بٹھا ساڈے سامنے میں جتنے بھی جانا قسم خدا دی سہم جاندے بچے سا سک جاندے انہاں دے اینج مرعوب ہوندے نے کہ حیران ہو جدا ہے کہ یار انہاں نوں بن کے گیا جتنے بھی جانے ہاں سن کوئی اثر نہیں پا سکتا کیوں نہیں پا سکتا اصل جانے ہیں نا سن انج لگتا جی میں مکھیاں بیٹھی ہیں جڈیاں وڈیاں کلگیاں والے بیٹھے ہون جڈے وڈے جناب ٹائیاں والے دوسرے تیسرے آیا بڑے بڑے تمن خان بن کے اصل جانے ہیں اصل سمجھنا مکھیاں بیٹھی ہیں ہن ایک گل کران گے انہاں انج جانا ہے اور ایویں ہوندا سارے ساڈے کے مجبور ہو جاندے نہیں صحیح گل تہاڈے کول ہے میں گل اتھے سنا آیا باول نگر سٹ جٹ پہلا میں جناب نو خوش گزار کرنا میرا ایک شاگرد ہے توصیف کشمیر یزید دے مسئلہ جی میں سب بیان کیتا انہاں پچھلے پنڈ جتے رہندے سن اوتھے انہاں بیان کیتا اوتھے منور جماعتیا گیا انہاں چھٹی کرا دی یہ یزید جی ہن او گئے نے میر پور کشمیر تے پمبر ضلع دوویں کشمیر دے ضلع نے انہاں دے درمیان ایک آبادی اوتھے کوئی جو میں نے سنایا میں وہ تم سنا رہا دس گھر شیئیں دے نے دس گھر بابیاں دے نے باقی بریلویاں دے نے وہ کہندے بھی میں جس لے گیا استاد تے میں یہی موضوع یزید والا شروع کیتا یہ سوچ کے بھی یار ایدے تے جو پچھلے پنڈوں چھٹی ہوئی جے پچ گیا تے اگوں کوئی موضوع کڈاون والا نہ پچا تو جڑا کٹی کٹا نکلنا پہلے دن تو نکل جانا میں آخیا چار جمعے پڑا اتے شیعہ دا وڈیرا جڑا سی نا وہ امام شاہ سی نام ہوتا بام باڑا اتے تا وہ متولی بڑا وہی سی مینو افواہ پہنچی بھائی امام شاہ نے آخیا
اے مول صاحب جو بیان کیتا ہے نانا حق بیان وہ کہتے ہیں میں چلا گیا اس دے کار میں کہا شاہ جی تسی اے گل کیتی میں تصدیق کرنا انہوں نے آکھا جی میں بالکل کیتی ہے لیکن تسا جو آکھا وہ حق آکھا ہے لیکن آکھا کھوتے ہیں جی کہنے میں آکھا شاہ جی پھر جی حق کیوں تسی میرے بیان کراؤ گے انہوں نے آکھا میں حاضر ہوں دس بیان رکھو میں دس اور دس اساں جو بیان کیتا ہے اونوں تے شیعاں دا سید یزید دے مسئلے نوں جو میں بیان کیتا ہے شیعاں دا سید او بھی امام باڑے دا متولی سچ او حق منی بیٹھا حق ہے تے برلر نہیں مندا احسان الہی ظہیر واقعیاں دا وڈے دا گزرے پاکستان وچ دونوں دا امام سی سمجھ اہل غیر مقلد جنہاں نوں اہل حدیث آکھدے او دا پتر ابتسام تائی نہیں انہیں دو مہینے پہلا میں فون کیتا انہیں کہا پیر صاحب صرف آپ کا شکریہ ادا کرنے کے لیے فون کر رہا ہوں آپ نے حضرت معاویہ کے دفاع کا حق ادا کر دیا ان برائلر کیوں ساڑے خلاف ہے میرے حضرت صاحب چھوٹے ہیں فرمایا میاں پرچون دی دکان ہوئے نا او دا مخالف پرچون والا بندا ہے کپڑے والا نہیں بندا ہم پیشہ جو ہے زندہ باد جی جی اونوں یہ ہوندا ہے کہ ایک گاہک اتر گئے اور دوسرے تو ہو گیا شاہ جی کپڑے والے دوسرے پھر کے والے یہ جڑے سن یہ ہیں پرچون والے بیلی میری پرچون دی دکان میری پرچون دی دکان دا حاصل یہ کیوں یہ سوچنا ہے کہ انہیں ساڑھے گاہک توڑے نے اسا بابا فسائی کھڑے سن یہ ادھر مڑ پئے نے صرف اتنی زند ورنہ ساڈی گل قسم خدا دی کر جانا نہ شیعہ توڑن دی مخالفت دی جرت کرے گا نہ بابی جرت کرے گا سب سن کے سر چھٹ جان گے پر بریلر انج آکڑیا ہوئے گا جی میں ایدے تھلیوں اے آکڑیا لاکھ لانت پاڑی یہ نظر کیتی تھی اتیا لانتی ہے شرم کر بغیرتا پیر بنا بیٹھا مفتی عالم بنا بیٹھا بغیرت سبحان اللہ یہ یزید دی میں کہ یاد دسو سوالا کہ نبیاں نبی دسو صحابہ دسو اہل بیت دسو اولیاء دسو علماء دسو مسلمان دسو کہ کفر دی نوکری وہ بھی کفر او دے واسطے ستھنا اتروا کے پچھوں چپے ٹھکوا کے تے نوکری لین دا جذبہ لانتیا دس سوا لاکھ نبیاں جو کسے رکھے ہیں سچی دسو مسلمان کسے مسلمان جو دل اس بات دا جذبہ ہو سکتا ہے کہ میں ننگا ہو کے ڈر کے کم کراؤں تینا لانتی اتفاق کی تیس کم دیتا ہے لخ لانا تینا حرام دیتا ہے لانتیا اٹا کمینہ ہو کے پھر کہنا میں حسینی ہوں کامت کافران آڑا ہے
ਮੈਂ ਲਾਨਤ ਭੇਜ ਰਿਹਾ ਤੇਰੇ ਇਸ ਕਮੀਨੇ ਕੰਮ ਤੇ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਇਹ ਕਾਫਰਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਤੂੰ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੈ ਯਜ਼ੀਦੀ ਤੇ ਜਿਹੜਾ ਕੰਮ ਤੂੰ ਕਰ ਰਿਹਾ ਇਹ ਪੱਕਾ ਕਾਫਰਾਂ ਦਾ ਤੇ ਫਿਰ ਆਪ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੁਸੈਨੀ ਐਸੀ ਲਾਨਤ ਪਈ ਗੜੀ ਯਾ ਤੇ ਸਾਬਤ ਕਰਨ ਕਿਸੇ ਨਬੀ ਇਹ ਕੰਮ ਕੀਤਾ ਕਿਸੇ ਸਾਹਬੀ ਕੀਤਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੀਤਾ ਫਿਰ ਤੇ ਆਖਣਾ ਸੋ ਹੁਸੈਨੀ ਹੈ ਤੇ ਕਾਫਰਾਂ ਵਾਲੇ ਕੰਮ ਕਰਨਾ ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨਾ ਤੇ ਜਿਹੜਾ ਕਾਫਰਾਂ ਦੇ ਕੰਮ ਤੇ ਲਾਨਤ ਭੇਜੇ ਉਹਨੂੰ ਆਖਣਾ ਯਜ਼ੀਦੀ ਤੇਰੀ ਗੱਲ ਨੀ ਸਮਝ ਰਿਹਾ ਸਿਰਫ ਉਹੀ ਰੌਲਾ ਹੈ ਕਿ ਯਾਰ ਜੇ ਕਹਿੰਦੇ ਆ ਵੀ ਇਹ ਸੱਚ ਕਹਿੰਦਾ ਤੇ ਨਫਸ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੈਤਾਨ ਕਹਿੰਦਾ ਉਹ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਬੰਦੇ ਗਏ ਤੁਹਾਡੀ ਦੁਕਾਨ ਖਤਮ ਸਮਝ ਨਹੀਂ ਲੱਗੀ ਇਹ ਕਮੀਨਾ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਟਾਫੀ ਸ਼ਾਹ ਜੀ ਕੀ ਕਹਿੰਦਾ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਟਾਫੀ ਮਿਲਦੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਲਾਨਤੀ ਤੇਰੀ ਸਾਰੀ ਸ਼ਹਿਰ ਮਿਲਦੀ ਲਾਨਤ ਭੇਜ ਰਹੇ ਅਸਾਂ ਅਸਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਹੁਸੈਨੀਅਤ ਪਾਕ ਨੂੰ ਸਮਝਦੇ ਹਾਂ ਇਹੋ ਹੀ ਹੁਸੈਨੀਅਤ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਸਬਕ ਸੁਣਾ ਰਿਹਾ ਸਮਝ ਆਈ ਕਿਉਂ ਗੁਜਰਾਤ ਜਲਾਲਪੁਰ ਜੱਟਾਂ ਖੜੇ ਸਨ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਜਿਹਾ ਲੜਕਾ ਹੈ ਸਾਡਾ ਮਹਿਮਾਨ ਉਹ ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਛੇੜੂ ਉੱਥੇ ਬੱਕਰੀਆਂ ਬਣਾਈਆਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਰਕਤ ਦਿੱਤੀ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਬਲਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਜ਼ਕਾਤ ਦਿੰਦਾ ਬੜੀ ਖਿਦਮਤ ਕਰਦਾ ਸਖੀ ਬੱਚਾ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਉਹ ਹੁਣ ਉੱਥੇ ਖੜਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਉਸਤਾਦ ਜੀ ਇਹ ਤੁਹਾਡਾ ਯਜ਼ੀਦ ਵਾਲਾ ਮਸਲਾ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਇਆ ਇਹਦਾ ਫਰਮਾਓ ਹਾਂ ਕੀ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਇਹ ਆਖਿਆ ਵੀ ਯਜ਼ੀਦ ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਬੁਰਾ ਨਹੀਂ ਸੀ ਜਿਸ ਲਈ ਆਪਾਂ ਜੀ ਬਣਾਇਆ ਉਹਨੂੰ ਲਈ ਅਹਦ ਆਪਣਾ ਨਾਇਬ ਉਸ ਲਈ ਬੁਰਾ ਨਹੀਂ ਸੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਬਣਿਆ ਹੁਣ ਅੱਗੋਂ ਗੱਲ ਰਲਾ ਕੇ ਤੇ ਉਹ ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਛੇੜੂ ਮੈਨੂੰ ਫੌਰਨ ਕਹਿੰਦਾ ਉਸਤਾਦ ਜੀ ਇਹ ਤੇ ਬਿਲਕੁਲ ਸਾਫ਼ ਜੀ ਗੱਲ ਆ ਜੇ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਵੀ ਉਸ ਵੇਲੇ ਸ਼ੁਰੂ ਉਸ ਵੇਲੇ ਬੁਰਾ ਸੀ ਜਿਸ ਵੇਲੇ ਆਪਾਂ ਨੇ ਬਣਾਇਆ ਤੇ ਫਿਰ ਤੇ ਹਜ਼ਰਤ ਤੇ ਮੁਆਵੀਆ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਆਉਣਾ ਮੇਰੇ ਨਾਲ ਖੜੇ ਸਨ ਮੁਫਤੀ ਨਜ਼ੀਰ ਸਾਹਿਬ ਮਗਰ ਮੌਲਾਨਾ ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਜੇ ਇਹ ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਛੇੜੂ ਅੱਧੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਤੇ ਅੱਧੀ ਆਪੂ ਹੀ ਕਰ ਦਿੱਤੀ ਸੀ ਤੇ ਕੰਜਰ ਮੁੱਲਾ ਪੀਰ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਇਹ ਮੈਂ ਕਿਹਾ ਸਾਫ ਮੂਮੈਂਟ ਹੈ ਇਹਦੇ ਚ ਹਸਦ ਕੋਈ ਨੀ ਤਕੱਬਰ ਕੋਈ ਨੀ ਵੱਟ ਵੈਰ ਕੋਈ ਨੀ ਇਮਾਨ ਨਾਲ ਮੂਮੈਂਟ ਨਾਲ ਸਾਫ਼ ਹੈ ਤੇ ਉਹਨੇ ਸਾਫ਼ ਗੱਲ ਸਮਝ ਗਿਆ ਫੌਰਨ ਕਰ ਦਿੱਤੀ ਜਿਹਨਾਂ ਲਾਂਟੀਆਂ ਦੇ ਢੇਡੇ ਚ ਪੀੜ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੰਨੀ ਗੱਲ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆ ਗਈ ਸਮਝ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਮੇਰੇ ਸੋਹਣਿਓ ਇਹ ਜਿਹੜਾ ਮੌਕਫ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜੋ ਅਸਾਂ ਵਜ਼ਾਹਤ ਕੀਤੀ ਇਹ ਬਿਲਕੁਲ ਆਸਾਨ ਤੇ ਸੌਖਾ ਹੈ ਸਿਰਫ ਇਹਦੇ ਸਮਝਣ ਵਾਸਤੇ
ਹਟ ਧਰਮ ਜ਼ਿਹਨ ਨਾ ਹੋਵੇ, ਜ਼ਿੱਦੀ ਨਾ ਹੋਵੇ, ਹਾਸਦ ਨਾ ਹੋਵੇ, ਕਮੀਨਾ ਨਾ ਹੋਵੇ, ਬਦਿਆਨਤ ਨਾ ਹੋਵੇ, ਬਦਨੀਤਾ ਨਾ ਹੋਵੇ। ਇਹ ਬਿਲਕੁਲ ਵਾਜ਼ਿਹ ਗੱਲ ਨੇ। ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝ ਰਿਹਾ? ਫਿਰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਤੇ ਉਹ ਸਾਰੇ ਕਰਦੇ ਨੇ। ਮੁਫਤੀ ਅਹਿਮਦ ਯਾਰ ਗੁਜਰਾਤੀ ਨੇ ਕੀਤੀ ਹੈ, ਆਪਣੀ ਤਫਸੀਰ ਨਹੀਂ ਵੀ ਹੈ। ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਸ਼ਹੀਦੀ ਹੈ, ਸ਼ਰ੍ਹਾ ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਲਿਖੀ, ਉਹਨੇ ਕੀਤੀ ਆਪਣੀ ਸ਼ਰ੍ਹਾ ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਗੱਲ। ਸਾਵੀ ਪਾਕ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਜਮਾਤ ਹੈ, ਉਹਨਾਂ ਆਪਣੇ ਰਸਾਲੇ ਚ ਵੀ ਲਿਖਿਆ। ਉਹ ਯਜ਼ੀਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਬਣਦਾ, ਗੱਲ ਵਿੱਚੋਂ ਉਹੀ ਪਰ ਚੂਣ ਦਾ ਮਸਲਾ। ਹੁਣ ਉਹਨਾਂ ਕੰਜਰਾਂ ਨੂੰ ਆਪਸ ਵਿੱਚ ਪਤਾ ਇੱਕ ਦੂਜੇ ਦਾ ਵੀ ਜੇ ਲਿਖ ਗਿਆ ਤੇ ਅਸਾਂ ਮੰਨ ਲਵੀ ਤੇ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਉਹਦੇ ਆਪਣੇ ਗਾਹਕ ਨੇ, ਸਾਡੇ ਆਪਣੇ ਗਾਹਕ ਨੇ, ਸਾਡੇ ਉੱਧਰ ਨੇ ਜਾਣਗੇ, ਉਹਦੇ ਸਾਡੇ ਹੱਲ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਅਸਾਂ ਮਿੰਬਰ ਤੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਤੇ ਇਹ ਅੰਦਾਜ਼ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇਹ ਹੱਕ ਲੋਕਾਂ ਦੇ ਅੱਗੇ ਜਿਹੜਾ ਜੋ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਸੀ ਨਾ ਜੀ, ਉਹ ਹੋਰ ਗੱਲ ਹੈ। ਗੱਲ ਮਿੰਬਰ ਤੇ ਕਰਨੀ ਬੜੀ ਔਖੀ। ਹਾਂ, ਕਿਤਾਬਾਂ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਸਾਰਾ ਕੁਛ ਲਿਖਿਆ, ਲੇਕਿਨ ਮਿੰਬਰ ਤੇ ਸੁਣਾਉਣਾ ਜਿਹੜਾ ਅਸਲ ਕਮਾਲ ਹੀ ਹੁੰਦਾ। ਹੁਣ ਅਸਾਂ ਮਿੰਬਰ ਤੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੈ ਗਈ ਫਿਕਰ ਵੀ ਸਾਡੇ ਗਏ ਤੇ ਉਹ ਇੱਕ ਦੂਸਰੇ ਤੋਂ ਨਹੀਂ ਖਬਰਾਂਦੇ। ਕਿਉਂ? ਉਹ ਸਮਝਦੇ ਨੇ ਸਾਡਾ ਇੱਥੇ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਇੱਥੇ ਸਾਡਾ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਉਹ ਸਮਝਦੇ ਨੇ ਇਹ ਫੁੱਦੂ ਹਨ ਤੇ ਇਹ ਸਮਝਦੇ ਨੇ ਉਹ ਫੁੱਦੂ ਹਨ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਾਰਾ ਪਤਾ ਹੈ ਵੀ ਇਹ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨਗੇ ਇਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਅਸਰ ਕਰਦੀ ਏ ਤੇ ਸਿੱਧੀ ਵੱਜਦੀ ਏ ਦਿਲ ਦੇ ਉੱਤੇ। ਬੰਦੇ ਸਾਡੇ ਤੋਂ ਜਾਂਦੇ ਨੇ ਵੱਜ ਤੇ ਫਿਰ ਪਰਚੂਨ ਦੀ ਸਾਡੀ ਦੁਕਾਨ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ। ਇਸ ਲਈ ਮੈਂ ਇਮਾਮ ਸ਼ਾਹ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ ਵੀ ਅਗਰ ਮੀਆਂ ਹੁਣ ਵੀ ਕਰ ਦੇਣਾ ਕਿ ਅਗਰ ਹੱਕ ਤੇ ਰਹਿਣਾ, ਸੱਚ ਤੇ ਰਹਿਣਾ, ਗੈਰਤ ਤੇ ਰਹਿਣਾ, ਇਹ ਅਗਰ ਹੈ ਯਜ਼ੀਦੀਅਤ ਤੇ ਲੋਗੋ ਗਵਾਹ ਹੋ ਜਾਓ ਮੈਂ ਯਜ਼ੀਦੀ ਹੂੰ। ਅਗਰ ਯਹੂਦੀਆਂ ਦਾ ਕੁੱਤਾ ਬਣਨਾ, ਗਾਂਡ ਦੇ ਵਿੱਚ ਚੱਪੇ ਮਰਾਉਣਾ, ਸਾਰੀਆਂ ਭੈਣ ਯੱਕੀਆਂ ਬਗੈਰਤੀਆਂ ਕਰਨੀਆਂ, ਹਰ ਵਾਨਤ ਲੈਣੀ, ਅੱਜ ਖੜਾ ਪੀਰ ਪਿੱਪਲ ਨਾਲ, ਕੱਲ ਖੜਾ ਗੰਜੇ ਨਾਲ, ਚੌਥੇ ਦੇ ਖੜਾ ਸ਼ੈਤਾਨ ਖਾਨ ਨਾਲ, ਪੰਜਵੇਂ ਦੇ ਖੜਾ ਮੈਂ ਕਿਸੇ ਨਾਲ, ਲੱਖ ਵਾਨਤ ਤੇਰੇ ਜੰਮਣ ਦੇ ਪੀਣਾ ਕੰਜਰਾ। ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਨੀ ਆਉਂਦੀ? ਤੂੰ ਹੁਸੈਨੀ ਅਖਬਾਰ ਹੈ, ਮੁਸਲਮਾਨ ਅਖਬਾਰ ਹੈ, ਸ਼ੁਕਰ ਪਰ ਤੇਰਾ ਡਾ ਚੱਲ ਗਿਆ ਹੈ ਫੁੱਦੂਆਂ ਦੇ ਉੱਤੇ, ਫੁੱਦੂ ਤੇਰੇ ਜੁੱਤੀਆਂ ਚੁੱਕੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਵਰਨਾ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਸਲਾਮ ਦੀ ਸਮਝ ਆਵੇ, ਜੁੱਤੀ ਤੇਰੇ ਸਿਰੇ ਚ ਟਾ। ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਮੈਂ ਪੀਰਾਂ ਨੂੰ ਹੱਥ ਮਿਲਾਉਣਾ ਛੱਡ ਦਿੱਤਾ, ਭਾਵੇਂ ਜਿਸ ਆਸਥਾਨੇ ਦਾ ਹੋਵੇ। ਕੱਲ ਸ਼ੈਤਾਨ ਖਾਂ ਆਸੀਆ ਮਲੂਨਾ ਨੂੰ ਬਾਹਰ ਕਰ ਦਿੰਦਾ ਤੇ ਸਾਰੇ ਕੰਜਰ ਉਹਦੇ ਨਾਲ ਲਾਂਤੀਆ। ਤੈਨੂੰ ਰਸੂਲ ਦੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ ਖੁਦਾ ਦੀ ਗੈਰਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਹੱਥ ਮਿਲਾ ਕੇ ਆਪਣਾ ਹੱਥ ਪਲੀਤ ਕਰਨਾ। ਵੈਰਤਾ ਕਿਹੜਾ? ਇਸ ਮੈਂ ਤਾਰੀਖ ਪੜੀ ਬੈਠਾ, ਪੜੀ ਨਹੀਂ ਵੇਖੀ ਬੈਠਾ, ਕੋਈ ਸਾਲ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿਚ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦੀ ਗੁਸਤਾਖੀ, ਕੁਰਾਨ ਦੀ ਗੁਸਤਾਖੀ, ਇਸਲਾਮ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਤੋਂ ਖਾਲੀ ਕਿਵੇਂ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਸੱਚੀ ਹੁਣ ਚੰਦ ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਫੈਸਲਾਬਾਦ ਦੀ ਗਸ਼ਤੀ ਨੇ ਆਪਣੇ ਰਸੂਲ ਹੁਣ ਦਾ ਦਾਵਾ ਕਰ ਲਿਆ। ਸਰਾਏ ਆਲਮਗੀਰ ਦੇ ਇੱਕ ਗਸ਼ਤੇ ਹਰਾਮ ਦੇ ਨੇ ਨਿੰਬਰ ਤੋਂ ਬਹਿ ਕੇ ਰਸੂਲ ਹੁਣ ਦਾ ਦਾਵਾ ਕਰ ਲਿਆ। ਯਾਨੀ ਇਹ ਤਸਲਸਲ ਹੈ ਵਮੀਆਂ, ਇਹ ਕੋਈ ਇਤਫਾਕ ਕਜ਼ੀਆ ਇਤਫਾਕੀਆ ਨਹੀਂ,
اتفاق سے کبھی ایسا ہو جاتا ہے نا ایجنسیاں ملعون ترین لوگ یہ کام کراتے ہیں جان بوجھ کر کراتے ہیں اتنے اصل سینے جرم سارے کا کی دسن دوڑ وقت کو وہ جان جان بوجھ کے ایسا سارا یہ ہو رہا تھا سلسل نال ہو رہا ہر پیپل پارٹی دے دور وچ بد نظیر مفعول عالم اودے میں گناہگار اکھاں نال ویکھیا سلامت مسیح رحمت مسیح دا ہائی کورٹ 8 بجے رات نو دو گستاخ سن گجرا والے دے انہاں دا فیصلہ کرا کے بد نظیر نے انہاں نوں باہر یورپ بھیجیا گنجیاں دے دور دیاں گستاخیاں میں ویکھیاں کیڑے سور دی گستاخی نہیں ویکھی لیکن پیر کدی کنجر ایس در دے کدی اوس در دے کدی ایس در دے کدی ایس در دے لکھ لعنت تیرے تے او تینو نہ خدا دی نہ رسول دی تینو پئی سڑک دی او لکھ لعنت تیرے تے ایسے سڑک دے تو مرے تے تیرا جنازہ نہ ہوئے تیری لاش کتے کھان سڑک او لعنتیا کتے لکھے ہو کنجرا کیڑی تھان تے لکھے ہے سڑک دے پیچھے کفر کرنا جائز ہے گرانٹ لینے کے لیے کفر کرنا جائز ہے کتھے ہو کتے ہو جس کو حالت اضطرار کہتے ہیں وہ ہے صرف جان کی دھمکی اور جان کا ڈر اگر آنکھیں کوئی تلوار سر سے چھپ کے اسلحہ چکی اور تینو گمان غالب ہے ایدی گل نہ مننی دا مطالبہ نہ مننی منو جانو مار دے گا اس ڈر نال اگر تو کفر زبان تے چلانا ہے تے دل تیرا ایمان نال مطمئن نے اے اضطرار دی حالت ہے اس کفر تے پکڑ نہیں ہونی کتھے لکھیا ہے کتے دے پترا تو پوچھو دے تھے کیڑی تھا تے لکھیا ہے سڑک بنانی ہے کفر کر دیا گٹر بنانا ہے کفر کرنا ہے لعنتی پیسے لینے ہیں غریبوں کا کام کر لکھ لعنت ایک غریباں دا موتر تیرے منہ وچ پے عجیب وہ قسم خدا دی کر کے نا جڑے کماں دی توقعات ایک عام مسلمان تو نہیں ہو سکتی وہ خاصا تو واقع ہو رہا ہے شاہ جی قبلہ خاص وہ کر رہا ہے جیڑی عام مسلمان تو امید نہیں رکھی جا سکتی وہ خاص بھی ہے وہ مفتی بھی ہے وہ شیخ بھی ہے وہ بزرگ بھی ہے وہ سارا کچھ ہے صرف کی اس میں پیری کی کرامت ہے نہ میری کا ہے زور سینکڑوں صدیوں سے خوگر ہیں غلامی کے عوام اقبال فرماندا ہے یہ صرف قوم غلام تے ٹٹو رہن دا دی آدھی صدیاں اتا کر کے پیچھے بڑی رہن دی چمی رکھ دی چٹی رکھ دی میری بات نہیں سکتا بلیک جماعت بلیک جماعت آنے ہیں تو انہوں اگلی دن سنا ہے انہ دا جیڑا ایسا عہدے دار کہ جنہیں انہ دی جماعت نو حکومت چ رجسٹر کرا ہے حفیظ اللہ نام ہے حفیظ جنڈ ضلع اٹک دا انہیں بیان میرے کو ریکارڈ بھی ہے اس آخیا میں اس جماعت تو علیحدہ تھا ہوں کہ پتر نے پیو نو آپ زہر دے کے مار لیکن لوگ ٹس تو بس نہیں ہوں پتہ ہے لوگوں نے یا رسول اللہ نو نالیاں تے رول دن اسلام دا قانون ہوئے سارے گستاخ رسول نے
اللہ رسول دے نام نوں تھلے سٹن والا کافر گستاخ ہے تے ہور کیڑا ہونا بے شک بے شک او دسوے اے بھی آپ کو مجبوری کیا بھائی مجبوری کیا ہے وہ جیس مشہور ہونا سی بندے کٹھے کرنے سن اللہ لعنت ہے اللہ رسول کی گستاخی بندے کٹھے کرنے کے لیے ٹھیک ہے وہ کیڑا یہ کیڑا اسلام ہے دسو تو صحیح یہ کیڑا اسلام ہے اللہ رسول کی توہین گستاخی جائز ہوئے بندے کٹھے کرنا کنجرانو پوچھو پھر کافر ہون کیڑا ہوندا تسی تے عاشق بن گئے میں مثال بھی دتی سی تانوں کہ اگر ایک بندہ اپنے پیو نو یا چلو یہ لیڈر جڑے نا یہ اپنے پیو دی گل ایڈی نہیں سکتے اپنا لوگ جڑے نا جڑے جیالے جنہاں نوں کہندے نے جیالے لونڈے یہ لونڈے کنجر جڑے نا پیو دی گل ایڈی چھتی نہیں سمجھدے جنہاں یہ اپنے لیڈر دی سمجھدے نے او اگر چہ بوت ہیں جماعت کی آستین ہوں مجھے اے حکم ازل لا الہ الا اللہ انہاں دی گل چکرو انہاں نوں آکھو یار تو اپنے لیڈر گندی نالی دے اتوں کرسی ڈا کے بٹھاوے گا کیوں بھی سچی دسے بولو تے صحیح تو کیوں ہے چلو تواڈے تو میں پیو دی گل پوچھ سکنا تساں اپنے پیو نو کرسی نالی دے اتوں سٹ کے دو گے اگر تانوں پتہ ہوے کہ میرا پیو تلکے گا کرسی تو تے سیدھا نالی دے وچ جاوے گا تو سب تے کرسی سٹ دیو گے اگر کرسی سٹ دیو تے کرسی تے بٹھاؤ وہ تہاڈا ادب شمار ہونا ہے یا گستاخی بولو گستاخی یا اودی گستاخی ہے لیڈر دی گستاخی ہے تے بولنا تے اللہ رسول لبیک یا رسول اللہ دا اشتہار جڑا ہے اور اسے نالی دے اوتے لگے اللہ یہ گستاخی نہیں اعلی حضرت بریلوی نے لکھا ہے فتاوی وچ فرمایا اس دور میں سب سے گھٹیا عزت اللہ رسول کی سمجھی جاتی ہے یہ سمجھی کریں اور جیڑی نالی تو ایک کتا اپنا موٹر سائیکل دا پہیا بچا کے گزرتا ہے اپنی جتی بچا کے گزرتا ہے اپنے لیڈر نو بٹھانا گوارا نہیں کرتا اپنے پیو نو اتھے بٹھانا گوارا نہیں کرتا اتھے اللہ رسول دا نام اشتہار لگا ہے وہ برد ہے پاک کے ہر کسی نے انہیں تھلے وہ دے وچ جانا ہے وہ جاندا ہے پیا یہ مڑ عاشق دا عاشق ہے اللہ دے فقیرو اقبال جیسا بندہ کہندا ہے یہ جماعتاں تنظیماں والے یہ ہیں مشرک تے بت پرست انہاں دے جڑے لیڈر نے یہ انہاں دے نے بت یہ پوجا کرتے ہیں اگرچہ بت ہیں جماعت کی آستینوں وہ کہندا آستینہ چ بت جماعتاں تنظیماں جڑیاں نا بت چھپائی کھڑیاں انہاں دی کردے نے پوجا پر مینوں آ کے حکم کی ہے لا الہ سبحان اللہ لا الہ تم سنا رہے ہیں سبحان اللہ اس بت پرستی تو آزاد کر رہے ہیں سن تے حضرت صاحب ان آزاد کیتا مینوں فرمایا کئی بار فرمایا میاں سانو کوئی دین سمجھاوے نا کھلے مارتے فرمایا اسا قبول کر سبحان اللہ اللہ جل شانہ یہ مختصر کلمات قبول فرما اللہ آمین شاہ صاحب قبلہ طویل استراحت کے بعد دعا تو فرمانا بسم اللہ آمین